بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، مولانا محمد احمد صاحب، صدر ڈیرہ غازی خان ڈویژن دے، علماء پاکستان کونسل دے طرفوں اساں انہاں دے نال آئے بیٹھے ہیں، انہاں نال گفتگو کریندے ہیں، انہاں دے متعلق انہاں کولوں پچھدے ہیں چند سوال۔ تہاکوں انہاں سوالات توں بڑا مفید معلومات ملسی۔ پہلا سوال اے کریندے ہیں کہ اپݨی زندگی دے معمولات ݙسیسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ، میرا تعلق پاکستان علماء کونسل دے نال ہے، جیڑھی کہ جماعت ہے معاون خصوصی وزیر اعظم جناب علامہ طاہر محمود اشرفی صاحب دی۔ میں جماعت دے اندر تحصیل سطح توں آیا اور ضلع دا صدر بݨیا، ضلع توں بعد ہݨ ڈویژن دا صدر ہاں۔ الحمدللہ ثم الحمدللہ، ایں جماعت اچ ونڄے بہت خوشی محسوس تھیندی ہے۔ اور ویسے وی ساݙا مکمل جیڑھا کم ہے، دین دے نال ہے جڑیا ہویا۔ ساݙا مین مقصد اے ہوندے کہ پورے پاکستان دے اندر ہر ٻچے ٻچے دی زندگی دے اندر، ہر ٻڈھے جوان دی زندگی دے اندر دین آ ونڄے اور دنیا اور آخرت دی کامیابی ہیں چیز دے اندر ہے۔ ساݙی پوری زندگی دی محنت اور کوشش دا حاصل ایہو ہے۔ تہاݙا تعلیمی سفر کیویں رہیا؟ تعلیم وچ تساں کیویں اپݨے گزارے ہوئے؟ میں الحمدللہ بچپن توں میرے والدین دی محنت اور انہیں دا شوق اور انہیں دی محبت، انہیں ابتدا توں ناظرہ قرآن مجید واسطے مدرسے دے اندر داخل کیتا، مقامی مدرسے اچ، اور سکول دی تعلیم واسطے ساݙے انتہائی محترم استاد ہن، استاد برخوردار صاحب، اللہ رب العزت انہیں کوں غریق رحمت فرماون۔ انہیں بڑی محنت دے نال پڑھایا، پرائمری تک میں پڑھیا، اور اوں توں بعد میں درس نظامی واسطے جݙݨ داخلہ کیتے، میں بالکل ٻچہ ہم، اور الحمدللہ ثم الحمدللہ والدین دا شوق وی ہا، دعاواں وی ہن، میں آپ وی محنت دے نال پڑھیا، اور کم عمری دے اندر میں علم دین دا تقریباً 8 سالہ کورس مکمل کیتے۔ ہݨ دعا اے ہے کہ اللہ رب العزت ساکوں دین دے نال آخری ساہ تک جوڑے رکھے۔ پاکستان علماء کونسل دا کردار جیڑھا ہے، او ایں ٹائم کیا ہے پاکستان دے وچ؟ پاکستان علماء کونسل دا کردار صرف پاکستان دے اندر نہیں، بلکہ دنیا بھر دے اندر ایں نوعیت دا ہے کہ وتعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان۔ ساݙا ماٹو اے ہے کہ ہر نیکی دے کم دے اندر تعاون کرو، برائی دے کم کوں روکݨ دے اندر رکاوٹ سٹݨ والیں دا تعاون کرو۔ او تعاون ایں انداز دا ہے کہ نیکی دا کم کوئی وی کرے، ساݙا اوندے نال تعاون ہوسی، برائی دا کم کوئی وی کرے، اساں اوندے درمیان رکاوٹ بݨسوں، چاہے او اپݨا ہے، پرایا ہے۔ اگر اچھا کم کوئی ساݙا غیر وی کریندا پیا ہوسی، اساں اوندے اتے خوش وی تھیسوں اور اوندا تعاون وی کریسوں۔ ایہا وجہ ہے کہ پاکستان علماء کونسل کوں اللہ رب العزت نے دن بدن مقبولیت دے نال نوازے۔ اور پاکستان دے اندر انہیں دی امن و سلامتی دے حوالے نال جتنا کوششاں ہن، پوری دنیا انہیں کوں تسلیم کریندی پئی ہے۔ اور ایندا بہترین جیڑھا عالمی ایوارڈ ہوندے امن دا، علامہ طاہر محمود اشرفی صاحب کوں آئی سی یو نے ݙتے، اور بڑی ساکوں خوشی تھئی ہے ایں چیز تے، اور ایں چیز تے اساں خوش ہیں کہ امن دے اندر ساݙی جماعت دا بہت بڑا کردار ہے۔ ڈویژن سطح دے اتے کردار پاکستان علماء دے طرفوں کیڑھا تساں ادا کریندے پئے وے؟ الحمدللہ، عقائد دے معاملے دے اندر پاکستان علماء کونسل دا کوئی کمپرومائز کائنی۔ عقائد دے معاملے اچ اساں بالکل لچک نہیں رکھ سڳدے کہ عقائد توں علاوہ انسان بالکل ہی کامیابی حاصل نہیں کر سڳدا۔ اور قادیانی چونکہ ساݙے عقائد دے اتے حملہ کیتے نے، قادیانیاں نے ساݙی بنیاد دے اتے حملہ کیتے کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دا انکار کیتے۔ او صرف ساݙے نہیں، ساݙے حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے دشمن ہن۔ اور بہت ہی خوشی تھئی ہے کہ ساکوں پاکستان دے اندر پارلیمنٹ ہی اللہ رب العزت نے ہوں دور دے اندر ایسی ݙتی ہے کہ جنہیں اوکوں غیر مسلم ڈکلیئر کیتے۔ اور ہیں وقت صرف پاکستان نہیں، دنیا بھر دے اندر جتھ وی قادیانی مسلماناں دے خلاف ہرزہ سرائی کریسن، حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی توہین کریسن، پاکستان علماء کونسل علامہ طاہر محمود اشرفی صاحب دی قیادت دے اندر انہیں دا انشاءاللہ بھرپور تعاقب کریسی۔ اور ساݙے ڈویژن دے اندر وی مرزائیت، قادیانیت ہیں وقت زوریں تے ہے۔ جتنے لوگ انہیں دے خلاف کم کریندے پن، ساݙا جیڑھے قسم دا جیویں تعاون انہیں کوں ضرورت ہوسی، پاکستان علماء کونسل ہوندا تعاون کریسی۔ اور ہیں وقت ہیں دور دے اندر واضح ہک مثال ہے مرزا جہلمی۔ انہیں پاکستان علماء کونسل دے چیئرمین علامہ طاہر محمود اشرفی صاحب سمیت وݙے وݙے اکابرین دے اتے ہرزہ سرائی کیتی ہے اور انہیں چیلنج کیتے کہ آون میرے نال مفتی تقی عثمانی صاحب، مفتی طاہر مسعود صاحب، اے حضرات آ تے علامہ طاہر محمود اشرفی صاحب انہیں کوں ٹی وی تے گھن آون، میں انہیں نال مناظرہ کرݨا چاہنداں۔ میں ہوں کوں وی آکھساں کہ توں اپݨا اپݨی شہرت حاصل کرݨ واسطے اے کم کریندا پئیں۔ باقی تیکوں وی پتہ ہے کہ میں کہیں ادنیٰ جیہے بندے دے نال وی مقابلہ نہیں کر سڳدا۔ اور پاکستان علماء کونسل نے وی اوندا چیلنج قبول کیتے۔ پاکستان علماء کونسل دا ہر فرد، ہر عالم اوندے نال مقابلہ کرݨ واسطے، مباحثہ کرݨ واسطے، مناظرہ کرݨ واسطے ہر آن، ہر وقت، ہر جگہ تیار ہے۔ اچھا حضرت، تساں اے ݙسو کہ تہاݙا مقامی سطح دے اتے، یعنی اپݨے جتھاں تہاݙا گھر ہے، تہاݙی اپݨی قیام گاہ ہے، اتھاں کہ تہاݙا کیڑھا کردار ہے دین دی حکمت عملی وچ یا دین دے اتے کیڑھا تساں کم کریندے پئے وے؟ الحمدللہ، میں کجھ عرصے تک اپݨے شہر توں ٻاہر پڑھیندا رہ ڳیاں۔ ہیں وقت میں لڑکیاں دی تعلیم واسطے مدرسۃ البنات دارالعلوم مکیہ دے ناں دے نال کھولیا ہویا ہے، جیڑھا ہیں وقت تک کرائے دی عمارت دے اندر ہے، لیکن الحمدللہ اوندی ذاتی عمارت زیر تعمیر ہے اور اوندا کم تھیندا پئے۔ میݙا مین مقصد کیا ہے کہ او ٻچیاں جیڑھیاں یتیم ہن، لاوارث ہن، اساں زیادہ تر انہیں دا تعاون کر کے انہیں کوں دین دی تعلیم وی ݙیوں، دنیا دی تعلیم وی ݙیوں، اور انہیں کوں اساں دستکاری وی سکھاؤں، اور انہیں دا جیڑھا محرومی والا ذہن ہے، او ختم کر کے اساں انہیں کوں معاشرے دا ہک بہترین فرد بݨاؤں۔ او جیڑھا ذہن دے اندر انہیں دیاں محرومیاں سوار تھیاں کھڑین، او محرومیاں انہیں دیاں ختم تھی سڳن۔ اور انشاءاللہ علاقے بھر دے تعاون دے نال، الحمدللہ ثم الحمدللہ ادارے دی پہلی منزل مکمل تھی چکی ہے، ݙوجھی دا کم جاری ہے، اور انشاءاللہ بہت تھوڑے عرصے دے اندر او اپݨے نویں عمارت دے اندر تعلیم دا آغاز کریسوں، جیندے اندر ساݙی ترجیح ہوسی کہ محروم طبقہ، او لوگ کہ جنہیں دے کولوں وسائل کینی دینی دنیاوی تعلیم حاصل کرݨ دے، دستکاری دے، اساں انہیں کوں دین، دنیا اور ہر قسم دی تعلیم ݙیوا کے، دستکاری سکھا کے معاشرے دا ہک بہترین فرد بݨا سڳوں۔ اساں تہاکوں ریکویسٹ کریسوں کہ بھئی تساں ساݙے چینل دے تھرو تساں اپݨے جماعت دے کارکنیں کوں کیا پیغام بھیجیسو؟ میرا پاکستان علماء کونسل ڈی جی خان ڈویژن دے نال تعلق ہے۔ ڈویژن دا صدر ہووݨ دی حیثیت نال میں بالخصوص اپݨے ڈویژن دے تمام افراد کوں اور بالعموم اپݨی جماعت پاکستان علماء کونسل دے تمام افراد توں گزارش کریساں کہ او ایں چینل کوں سبسکرائب کرن اور زیادہ توں زیادہ ایکوں اپروچ ݙیواون۔ ساکوں خوشی اے ہے کہ ساݙا اے مقامی چینل ہے اور ایں چینل نے جتنا کوشش کیتی ہے، اساں نوجوان لوگیں توں گزارش کریسوں بالخصوص انہیں دا تعاون کرن تاکہ اے تعمیری صحافت دے اندر داخل تھی سڳن اور ملک دی تعمیر و ترقی واسطے نوجوانیں دا کردار بہت اچھا کردار ہوندے۔ امید ہے کہ اے چینل وی ہیں نیت دے نال ہے اور انشاءاللہ اپݨے ہیں قدم دے اتے کاربند رہسی، اپݨے ہیں مشن تے چلدا رہسی۔ پاکستان علماء کونسل انہیں کوں سبسکرائب کرے اور سارے دوستیں توں میری گزارش ہوسی بار بار کہ ایں چینل تے آون اور انہیں دے معاون بݨن۔ بہترین دوست کیڑھا ہے جیڑھا حال تک جیندی دوستی ودھی ہووے، یا ایسا دوست جیڑھا تہاکوں مطلب اڄ وی فخر محسوس تھیندا ہووے کہ یار میرا دوست ہے؟ الحمدللہ میرے بچپن دے کافی دوست ہن جیڑھے علاقے بھر دے اندر، چونکہ اکثر بچپن چونکہ علاقے دے اندر ہی گزردے اور علاقے دے ہی دوست ہوندن۔ انہیں دے وچوں میرے اچھے جیڑھے دوست ہن، سکول دے وی ہن، مدرسے دی زندگی دے وی ہن، لیکن شومی قسمت کہ ہر بندہ اپݨی تعلیم مکمل کرݨ توں بعد اپݨے اپݨے شعبے دے اندر مصروف تھی ویندے۔ جتنے لوگ ہن، انہیں کوں دل دے نال یاد وی کریندے ہیں، محبت وی کریندے ہیں، جتھ اگر مل ویندن تاں انہیں کوں عزت اور قدر دی نگاہ نال وی ݙیکھدے ہیں۔ لیکن شومی قسمت کہ زیادہ انہیں دے نال ہݨ او وقت نہیں گزر سڳدا جیویں بچپن دے اندر گزردا ہا۔ اوندی مین وجہ ہر بندے دیاں اپݨیاں زندگی دیاں مصروفیات ہن۔ بچپن وچ کوئی کھیݙ نال، کہیں مشغلے نال مطلب دلچسپی رکھدے ہاوے؟ ہوں وقت کرکٹ دی ہک کھیݙ ہوندی ہئی، کھیݙݨا وی چاہیدا ہے ویسے، ایندا وی میکوں بڑا شوق ہا۔ اور خاص طور تے شکار دا غلیل دے ذریعے دے نال جیڑھا ساݙا چونکہ ہک عام ہتھیار ہا شکار دا، اوندا میکوں بچپن دے اندر بڑا شوق ہا، نشانے بازی دا بڑا شوق ہوندا ہا، لیکن او شوق شوق دی حد تک ہی رہ ڳئن۔ اچھا، ہݨ اڳتے دے تہاݙے کیا عزائم ہن، یعنی کیا ہدف رکھدے وے تساں؟ ساݙے عزائم، اہداف اے ہن کہ ساݙے ملک پاکستان دے اندر شرعی اسلامی نظام آ ونڄے اور ملک پاکستان امن دا گہوارہ بݨ ونڄے اور بالخصوص ساݙا علاقہ ترقی دے رستیں تے آ ونڄے۔ اور میں گزشتہ ݙینہیں سابقہ بلدیاتی الیکشن دے اندر وی حصہ گھدا اور اوندے اندر میݙا جیڑھا ماٹو ہا، او بعینہ ہی بالکل اڄ وی اوہو ذہن ہے جیڑھا ہوں وقت میݙا ذہن ہا کہ اس سیاست سے تعلق ہے میرا بس اتنا کہ کوئی کم ظرف میرے شہر کا سردار نہ ہو۔ میں چاہندا اے ہاں کہ او بندہ آ ونڄے ساݙے علاقے دے اندر، ساݙے ملک دے اندر، ساݙے پورے ایریے دے اندر کہ جیڑھا بندہ علاقے دی خیر خواہی سوچے، بغیر کہیں تفریق دے اپݨے پرائے دے۔ گزشتہ ادوار دے اندر اتنا وی ݙٹھا ڳئے کہ لوگیں صرف من مانے لوگیں کوں، اپݨے چہیتے لوگیں کوں ہی اپروچ ݙتی ہے اور انہیں دے ہی کم کیتن اور علاقہ پورا ایں چیز تے شاہد ہے۔ دعا ہے کہ اڳتے اللہ رب العزت ساکوں علاقے دے اندر، ملک دے اندر، صوبیں دے اندر او حکمران عطا کرے جیڑھے بغیر کہیں تفریق دے تمام لوگیں دے کم آون اور ملک دی تعمیر و ترقی واسطے اپݨا بھرپور کردار ادا کرن۔ اچھا حضرت، پچھلی دفعہ جیڑھے بلدیاتی الیکشن تھئے ہن، اوندے وچ تساں سیاست وچ حصہ گھدا اپݨی سطح دے اتے۔ کیا سیاست کوں جاری رکھسو یا سیاست کولوں کنارہ کشی اختیار کر گھدی ہے؟ سیاست کوں ساݙی پاکستان علماء کونسل چونکہ ہݨ ہک سیاسی جماعت دے طور تے وی رجسٹرڈ ہے، انشاءاللہ ساݙا اعلان اے ہے کہ صرف میں خود نہیں، میں اپݨے پورے ڈویژن بھر دے اندر آئندہ الیکشن دے اندر امیدوار کھڑے کریسوں اور انشاءاللہ ثم انشاءاللہ حتی المقدور کوشش کریسوں کہ اچھے اچھے ساتھیاں کوں اساں گھن آ کے علاقے دا حکمران بݨوں۔ کہ نوجوان نسل کوں اڄ کل کیڑھے مشاغل اختیار کرݨے چاہیدن، کیڑھے چیزیں کولوں بچݨا چاہیدا ہے، کیڑھے چیزیں دلچسپی نال کرݨیاں چاہیدن؟ ساݙے چینل دے تھرو تساں لوگیں کوں، عام لوگیں کوں، عام جیڑھے کارکن ہن یا تہاݙے جماعت دے نال منسلک کائنی اور ہے نہیں، پاکستان دے نوجوان ہن، انہاں کوں کیا پیغام ݙیسو؟ پاکستان دے نوجوانیں کوں میرا اے پیغام ہے کہ او زیادہ تر تعلیم تے توجہ ݙیون، منفی سرگرمیاں اچ بالکل نہ آون اور باقی سرگرمیاں اختیار کرݨ دے بڑے وقت پئن تھے۔ نوجوان نسل کوں راہگیر نیوز دی طرفوں میرا پیغام اے ہے کہ او اپݨی زیادہ تر مصروفیات تعلیم والیاں رکھن، اپݨی تعلیم تے توجہ ݙیون، کجھ بݨ کے ݙکھاون۔ ایں نیت دے نال ہر او کم کرن کہ جیڑھا انہیں دی اپݨی ترقی دا وی ذریعہ بݨے، والدین دی ترقی دا وی ذریعہ بݨے، جیندے اتے انہیں دے اپݨے اتے وی حرف نہ آ سڳے، والدین تے، کنبے قبیلے تے، کہیں دی تربیت تے حرف نہ آوے، بغیر کہیں ٻئی سرگرمی دے او اپݨی تعلیم، ترقی اور ملک دی ترقی واسطے جو کجھ کر سڳدن، ہوندے اتے ہی محنت اور کوشش کرن۔ تساں ساکوں اپݨا قیمتی وقت جو وقت ݙتے اور خیالات ہن، اے ٻہوں عظیم خیالات ہن۔ اللہ کریسی لوگیں تک اے پیغام ساݙے چینل دے تھرو پہنچسی اور او لوگ انہیں ڳالھیں کولوں کجھ نہ کجھ سمجھسن، سمجھݨ دی کوشش کریسن۔ اشرفی صاحب جیڑھے ویلے اتھاں کے رہسن، ساݙے چینل دے تھرو انہیں دی ہک باقاعدہ ہک ویڈیو آسی۔ انشاءاللہ، انشاءاللہ جݙݨ جنوبی پنجاب دا علامہ طاہر محمود اشرفی صاحب نے دورہ کیتا، انشاءاللہ انہاں کولوں ٹائم گھن کے انٹرویو تہاݙے چینل تے کرویسوں، ثم انشاءاللہ ساݙا وعدہ ہے انشاءاللہ۔ ٹھیک ہے ناظرین، تساں ڳالھیں سݨین، تہاکوں انہاں نال اتفاق تھیوے یا نہ تھیوے، تاں کم از کم اتنی ساری درخواست ضرور ہوسی کہ کمنٹ کریندے ویلے لحاظ کریسو، کیونکہ جیڑھا بندہ جیڑھی فیملی نال تعلق رکھدے، اوہو جہیں خیالات دا اظہار کریندے، اوہو جہیں الفاظ استعمال کریندے، جیڑھے اوندے گھر اچ ٻولے ویندن۔ تاں اساں ہی امید نال تہاݙے کول اجازت منگدے ہیں۔ اللہ۔